مشیناں لگیاں نے۔ تے سٹاف کولوں پچھیا ہوئے، انہیں نہیں بولی نہیں سکنا، لیکن جسٹ تکی سکنے ہو۔ اللہ پاک کرم کرے، اللہ پاک میرے بھائی کی صحت یاب کرے، اللہ پاک کرم کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز، قاسم عرفان نے نال۔ ٹائٹل اور تھمب نیل تکی کے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی۔ بالکل جناب، انیس کی تکنے واسطے میں آیا واں اسلام آباد الشفا، اور جلنے آں تے تساں کی کوشش کرساں کہ انیس کی تکائی سکاں اور آپوں بھی تکاں۔ تے باقی جڑے اگر اتھا جڑا بھی بندہ کول ہوسی، انہاں نال بھی گل بات کوشش ہوسی ماڑی کہ اس نے احوال وغیرہ یا اس نی کیا صورتحال ہے، اے سارے کچھ جناب تساں کی اس اپڈیٹ ہی دساں۔ تے کمپلیٹ جڑا نا تساں کی اس نے ساری صورتحال جڑی ہے او تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن میں پہنچی آیا بالکل انٹرنس اپر آں، تے جلنے آں اندر، تے تساں کی دسنے آں ساری صورتحال انیس۔ ہاں جی، بالکل موجود ہاں اسلام آباد شفا انٹرنیشنل ہسپتال۔ باقی انیس بھائی کی تکنے آئے سن جناب، قاسم بھائی سپیشل میرپور تو آئے سن۔ قاسم بھائی، مہربانی، بڑا شکریہ، تساں اپنے بھرو کی تکنے آئے سو۔ یار، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ باقی تساں اس تے دعا لازمی کرے۔ انشاءاللہ، تے، انشاءاللہ۔ تے کلے آئے ہو؟ جی، کلا ہی آیا۔ اچھا۔ تے کلے نی جڑا نا، رات بڑی مشکل گزاری ہے۔ ویسے بھی ثاقب بھائی کی رابطہ کرنے رہے ہاں، تساں نال بھی رابطہ ہویا سی۔ تے اے سی کہ چلو اپڈیٹ دینے نے آں، لیکن ہے کہ میں آکھیا بھی جتنے تک اپنے اکھیں بندہ تکے نا، تے پھر او ذرا سکون نہیں ہونا بندے کی۔ تے اس وجہ تو میں سپیشل آیا ہواں تکنے واسطے، تکیا ہوا جائی کے۔ تے اے ہے کہ دعا کرنے آں، اور ماڑے جڑے تکنے آلے نے، جتنے بھی ماڑے سبسکرائبر، جتنی بھی ماڑی یوٹیوب فیملی ہے، اور جتنے بھی لوگ تکن لگے ہوئے نے دیس چوں، پردیس چوں، سارے کی یہ ریکویسٹ ہے کہ پلیز انیس کی اپنیاں دعاواں چ لازمی یاد رکھے اور آمین۔ سپیشل دعا کرو، کیونکہ اگے انہاں نی امی نال ملاقات ہوئی ماڑی، تے او بھی یہ آخنے سن کہ دعا نی ریکویسٹ کرنی سارے واسطے کہ ماڑا بچہ کہڑے ویلے بولسی یا گل کرسی۔ ٹھیک ہے، تے ماڑی سپیشل ریکویسٹ ہے ساریاں اگے۔ تے منصور بھائی، تساں جناب سٹل کلے نے اتھی ہو، تے تساں دسو کہ جڑی ہے نا، راتی جڑا آپریشن کتنے ٹائم رہیا ہوا ہے؟ تقریباً آپریشن 9 گھنٹے رہیا۔ اچھا۔ 9 گھنٹے لگاتار آپریشن کرنے رہے۔ ٹھیک ہے۔ تے سویرے تقریباً 3:30 جی آپریشن جاری رہیا۔ اس تو بعد تقریباً اس کی ہوش کونی سی، تقریباً او بھی تقریباً 12 گھنٹے بعد جناب بس صحیح تھوڑی، اچھا۔ تھوڑی بہت ہوش آئی ہے، ٹھیک ہے۔ بولیا، تھوڑا ہلیا چلیا۔ ٹھیک ہے۔ کیونکہ اس نے پتہ ٹیکے لگے، اس نے بے ہوشی نے۔ بالکل ہی گل ہے۔ تاں انہاں سسٹم ایسا کیتا سی، ہلی چلی نہیں سکیا کیونکہ راڈ پین، بالکل آپریشن ہویا، راڈ پین، بالکل ہی۔ باقی تے ظاہر ہے جی، وہ تکلیف ہے جڑی، وہ آہستہ آہستہ پھر وہ دوائیاں نا بھی اثر ہے جڑیاں ذرا میڈیکیشن دینے پے سارا کچھ۔ تے وینٹیلیٹر پر سی پہلے، لیکن ہن وینٹیلیٹر تو لایا ہوا، ہن آکسیجن پر جڑا نا وہ رکھیا نے۔ بالکل، سارے بندے دعا کرے جی، اللہ تعالیٰ اسے صحت یاب کرے، کیونکہ تساں پتہ سارا تساں بھی جناب جڑا ماشاءاللہ کلے نے تھی ہو گیا، ثاقب بھائی نے ویسے گئے نے، وہ بھی گھر، تے کیونکہ وہ بھی کلے نے سٹل اتھی سن۔ نعمان بھائی بھی اتھی سن، عثمان بھائی بھی اتھی سن، تے اس تو بعد جناب منصور بھائی اجے سٹل اتھی۔ تے اے سی کہ ملی کے تے میں کہا چلو تساں نال جڑا نا اپڈیٹ جڑی ہے اتھا شیئر کر چھوڑاں۔ وینٹیلیٹر پر جڑا ہے او لائی چھوڑیا ہوا ہے، جڑا نا ہن تے آکسیجن پر۔ تے باقی ہے کہ دعا نی ریکویسٹ ہے، کیونکہ جس لے او ہوش چ آئی تے ایک گل بات جڑا بندہ کرنا تے اس چیزا نا بڑی بے چینی نال انتظار ہے ساریاں کو۔ جی جناب، اے ساری صورتحال سی اس لے نی موجودہ الشفا انٹرنیشنل ہاسپٹل وچ، انیس نا ٹریٹمنٹ جڑا سی او آپریشن ہوئی گیا، اور لتہ وچ بھی راڈ پایا نے اور بازو چ بھی، اور اس تو بعد اسی وینٹیلیٹر پر شفٹ کیتا سی، لیکن دیہاڑی جڑا نا وینٹیلیٹر پر لائی کے تے اسی ہن آکسیجن پر رکھیا ہے۔ فی الحال اجے اس نا ہوش اسی کونی، تساں اپنی اکھیاں جڑا او اس کی تکیا ہوا ہے۔ تے ماڑی بھی ایہا خواہش سی، اس وجہ تو میں سپیشل آیا ساں کہ میں بھی اپنی اکھیاں اسی تکاں، کیونکہ کل جڑا اتھے سارا ٹریٹمنٹ سی جڑا، سی ٹی سکین وغیرہ ہوئی گیا، باقی الٹراساؤنڈ اور ایکس رے وغیرہ سارا کچھ نال لے کے کرایا سی، لیکن پھر اسی اتھا لئی آئے سن۔ تے جڑا نا میں سوچیا کہ کیاں نہ جائی کے اتھا بھی تکاں اپنے بھرو کی اور نال تساں کی بھی دساں۔ تساں سارے جڑے پیار کرنے آلے ہو، جتنے بھی بندے چاہنے آلے ہن، دیس وچ، پردیس وچ، انہاں سارے کی یہ ریکویسٹ ہے کہ انیس واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ اسی مکمل صحت یاب کرے اور اسی ہوش اچھے اور اللہ تعالیٰ اسی سٹیبل کرے۔ تے جتنے بھی بندیاں مکی میسج دتے سن، جنہاں بندیاں کال کیتی، جڑے اوورسیز ہن اسپیشلی، ٹھیک ہے، ہن میں اگر ناں لیاں، اگر کسے نا ناں مس ہوئی جاسی تاں فیر او زیادتی ہوئی جانی ہے۔ تے تساں سارے جتنے بھی آؤ، تساں ساریاں بہوں پیار دتا اور ساریاں جناب بہوں زیادہ دعاواں بھی دتیاں۔ ہر بندے جڑا وے او دعا دتی اور میسج بھی کیتے۔ اور کل جڑا میں ایک شارٹ جا جڑا نا بایا سی، او بھی تساں سارے تکیا اور اس نے پر بھی اکثریت ہی جڑے کمنٹس سن، او اس نی صحت یابی نی دعا نے سن۔ اس واسطے تساں سارے کی ریکویسٹ ہے ہے کہ دعا کرو تے اللہ تعالیٰ اسی جڑا نا مکمل صحت یاب کرے، کیونکہ ساری فیملی جڑی ہے نا، او بہت زیادہ پریشان ہے۔ تے اس دے نال اس اپڈیٹ کی میں اتھی ختم کرنا وا۔ تے اجازت چاہساں، انشاءاللہ نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوسی، او انشاءاللہ تساں نال مزید شیئر کرساں انیس نے حوالے نال۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔ مشیناں لگیاں ہن۔ تے سٹاف کولوں پچھیا ہوئے، انہیں نہیں بولی نہیں سکنا، لیکن جسٹ تکی سکنے ہو۔ اللہ پاک کرم کرے، اللہ پاک میرے بھائی کی صحت یاب کرے، اللہ پاک کرم کرے۔